أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن اتبع هداه. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا واجعلنا من الراشدين. أما بعد. تاپشۇرۇقنى ئىشلەپ كەلگەنلەرمۇ دەپتەرنى ئېلىڭلار. المناقشة. ما ئۆتكەنكى دەرسنىڭ تاپشۇرۇقى، بۇنى مۇراجىئەت قىلىمىز. كان عمر كثيرا ما يخرج إلى ضواحي المدينة، فماذا تعلل ذلك؟ دەپ سوئال قويدى. وماذا ترى في هذه السياسة من مزايا؟ جاۋاب نېمىكەن؟ كان عمر كثيرا ما يخرج إلى ضواحي المدينة. جاءت القصص الكثيرة عنه في سيرته الخاصة، وفي هذه القصة يدل ذلك خروجه مع أسلم إلى حرة، وهي ضاحية المدينة، ليراقب أحوال أهل الضواحي. ھە. بۇنىڭ گېپىنىڭ ھەممىسى ئارتۇق گەپ. نېمە ئۈچۈن دېسە، ليراقب، نېمە؟ أحوال. أحوال الرعية. بەس. نېمە ئۈچۈن ئاشۇ كېچىدە چارلايتتى دېسە، پۇقرالارنىڭ، خەلقنىڭكى ئەھۋالىنى تەكشۈرۈپ باقىش ئۈچۈن. وماذا ترى في هذه السياسة من مزايا؟ بۇ سىياسەتنىڭ ئالاھىدىلىكى نېمە؟ يەنى مۇنداق خەلقنىڭ ئەھۋالىنى بىلگەندىن كېيىن نېمە بولماقچى؟ پايدىسى نېمە؟ هذه السياسة مفيدة جدا بالنسبة إلى تحسين أحوال الرعية. إذا خرج الراعي إلى ضواحي المدينة يمكن أن يستمع شكوى الناس من السياسة ونفسه. ھە، بولدى، بولدى. تامام. ماذا رأى عمر وماذا سمع حين دنا من موقد النار؟ رأى عمر نارا موقدة. سمع تصايح الصبيان عندما دنا من موقد النار. تامام. في قولة عمر: السلام عليكم يا أهل الضوء، تلطف وحسن أدب، فما مظاهر ذلك؟ لأن الكلام أهل الضوء يفيد معنى إيجابيا. يمكن أن يقول يا أهل النار، ولكن بسبب حسن أدبه قال يا أهل الضوء. دېمەك، شۇ ئەدەپ ئۆگەنسەك، ئەدەپ، ئەدەبىيات ئىككىسى بىر تۇغقان. ئەدەبىيات ئوقۇساق، ئەدەپ ئۆگەنسەك، گەپ سۆزىمىزدە ئادەم بولىدۇ. قارشى تەرەپكە كۆڭلى ئازارىدىغان يا باشقا بىر مەنە ئىپادىلەپ قويىدىغان، قوپال تېگىدىغاندىن ساقلىنالايمىز. شۇڭا يا أهل النار، يا أصحاب النار دېمەي، يا أهل الضوء دەپ مۇنداق خىتاب قىلغان. وعلى ما يدل من أخلاق عمر؟ يدل أن عمر يقدر شعور الآخرين ويلطف غيرهم ويعامل الناس بأدب وحياء. ۋە باشقىلارنىڭ كۆڭلىگە ئازار بېرىپ قويماسلىق ئۈچۈن باشقىلارنىڭ تۇيغۇسىغا رىئايە قىلىش. بماذا تفسر استئذان عمر وإلى ما يدعو؟ يدل أنه لا يحب أن يؤذي الناس. إذا لم يستأذن من الممكن أن يزعج أهل الضوء أو يخوفوهم. چۈنكى ئىجازەت ئالمايلا ئىسلام كىرسە ئۆيگە، قورقۇپ كېتىشى مۇمكىن ياكى بىئارام بولۇشى مۇمكىن. يدعو هذا الاستئذان، ھە. هذا الاستئذان الأمن والصداقة إلى أهل الضوء. ھە. دېمەك، خاتىرجەملىك ئېلىپ كېلىدىغان ئىش، ئىجازەت سوراش. دار حوار بين عمر والمرأة صاحبة الضوء. أعد كتابة هذا الحوار بأسلوبك. السلام عليكم يا أهل الضوء. وعليكم السلام. أأدنو؟ ادن بخير أو دع. ما بالكم؟ قتر بنا الليل والبرد. سىلەر شۇ كىتابتىكىنى ئەينەن يېزىپلا. ئەمدى ماۋۇ سەن ئۆزۈڭنىڭ ئۇسلۇبى بىلەن قايتا قۇراشتۇرۇپ يازغىن دېمەكچى. سىلىنىڭ ئۆزلىرىنىڭ ئىپادىلىشى بىلەن، ھە؟ باشقىچە سۆز بىلەن يازغىن دېمەكچى. للمرأة رأي فيمن يتولى أمور المسلمين، فماذا كان هذا الرأي؟ وهل توافقها عليه ولماذا؟ هذه المرأة ترى على من يتولى أمور المسلمين واجب، ينبغي أن يتولى أمور المسلمين كلها ويهتم أمورهم باهتمام كبير. أوافق على رأيها، لأن الوالي يجب أن يتولى أمور الرعية، وهذا مسؤوليتهم، كما قال الرسول صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته. هذه مجبورية دينية بالنسبة إلى الرعاة كلهم. ھە، بولدى. الله بيننا وبين عمر. من قائل هذه العبارة وما المقصود بها؟ قائل هذه العبارة صاحبة الضوء، فتقصد بهذه العبارة يجب على عمر أن يهتم بالركاب في طريقهم، ولكن عمر لم يفعل ذلك، وهو سيسأل عن ذلك في يوم الآخر، وهي ستشكو إلى الله عن عمر بهذا الليل. كيف تصرف عمر بإزاء هذا الموقف؟ وما رأيك في تصرفه؟ هو ذهب مع أسلم إلى دار الدقيق بسرعة فأخرج عجلا من دقيق وكبة، ثم حمله نفسه ورجع إلى صاحبة الضوء وساعدها لتطبخ أولادها طعاما حتى شبعوا. كان عمر يهتم بأمور المسلمين كثيرا. هذا الشعور كان ينبعث من الطبيعة والرحمة. لماذا لم يقبل عمر أن يحمل غلامه عنه الدقيق والسمن؟ وبماذا رد عليه حين طلب منه ذلك؟ لأن عمر شعر أنه سيسأل عن أحوال صاحبة الضوء، وكان يشعر جوع الصبيان في هذا الليل بسبب إهماله. وهو يعلم أيضا يوما لا تجزي نفس عن نفس شيئا إذا عوقب في القيامة. لذا رد طلب خادمه ردا عليه: أنت تحمل وزري يوم القيامة، لا أم لك. لا أم لك دېگەن نېمە بوپتۇ؟ سەن ۋاي بولسۇن، ئۆلگۈر، شۇنتەك. ھېكىمئاغلاق دېگەن گەپ. لېكىن ئەمدى بۇ سۆزنىڭ ئادەتتە مۇنداق تىللاش مەقسەت قىلىنمايدۇ. قوپالراق مۇنداق كايىشنى بىلدۈرىدىغان. ثكلتك أمك، تربت يداك دېگەندەك سۆزلەر. بماذا تفسر إسراع عمر في عودته إلى المرأة والصبية يحمل لهم رزقا من بيت المال؟ أسرع عمر إلى عودته إلى المرأة والصبية لأنه يعلم أن الصبيان يتسايحون بسبب جوعهم، وهو يشعر شعورهم وشعور أمهم، يفهم قلب الأم إزاء هذا الموقف. دېمەك، إشفاقا لهم، ئاشۇلارغا ئىچ ئاغرىتقانلىق ئۈچۈن، رەھىم-شەپقەت قىلغان، تېزرەك قورسىقىنى تويغۇزۇش ئۈچۈن ئالدىراپ يۈگۈرۈپ ماڭدى. شارك عمر في إعداد الطعام، فماذا كان دوره؟ كان دوره ينفخ تحت القدر لتطبخ صاحبة الضوء لأولادها بسرعة، وأنزل القدر وأبرد الحريرة. ھەرىزەمۇ، ھەرىرەمۇ؟ أفرغ الحريرة في صحفة ويبردها للأطفال. ھەرىرە دېگەن نېمە؟ ئۇماچ. ئۇماچ. أسطح لهم دېگەن نېمە؟ سويۇتۇپ، چۈنكى ئۇماچنى ئىچكەن چاغدا ئۈستىدىن، ئەتراپىدىن جىغىپ ئىچمىسەك، قوشۇقنى شۇنداق سىزدىن ئىچسەك، تىل كىرىپ كېتىدۇ. الدافع على ذلك الرحمة العظيمة والشعور بالطبيعة. كان عمر يرحم في أمور يحل فيها النفور الديني دون الرحمة، فما أمثلة ذلك في ضوء دراستك، وبماذا تفسر رحمته في مثل هذه الأمور؟ نفور الناس يهوديا نصرانيا وغيرهم بسبب عقيدتهم مهما كان، وهؤلاء يحتاجون إلى الرحمة منهم. ونفور من ولد لقيط بسبب نفورهم من الزنا وثمراته. كان رحمة عمر عموميا. يمكن أن نقول، يقول أهل التصوف: حب المخلوق لحب الخالق، ويحب كل المخلوقات الله بسبب حبه إلى خالقه. ويحب الناس بالرحمة التي من الله في قلب عمر. مەسىلەن، يەھۇدىي قىينىلىپ قالسۇن ياكى بەزى تېخى زىناخورلار زىنادىن بولغان بالىنى تاشلىۋەتتى. ئاشۇنىڭغا مائاش بەلگىلىدى. ئەسلىدە، نورمالدا كىشىلەر دىنىي جەھەتتىن نەپرەت قىلىدىغان ئىشلار. يەھۇدىي دەپ، بۇنىڭغا ياخشىلىق قىلماڭلار. بۇ كوممۇنىست ياكى ئاتېئىست، ھەرگىز بۇنىڭغا ياخشى بىر نەرسە بەرمەڭلار دەپ مۇنداق قىلىدىغان ئىش بار ئىدى. لېكىن ئۆمەر ئىنسانىي جەھەتتىن يەھۇدىي بولسىمۇ، بۇ ئاللا ياراتقان بىر مەخلۇق، بىر ئىنسان دەپ ئاشۇنىڭغا ياخشىلىق قىلغان. زىناخورلارنىڭ قىلغان بالا بولسىمۇ، ئۇنىڭغىمۇ شۇنداق ياخشىلىق قىلغان. وجه عمر أمرا إلى خازن بيت المال، فما مضمون هذا الأمر وما الآثار التي ترتبت عليه؟ إنما الصدقات للفقراء والمساكين، والفقراء هم المسلمون، وهذا من المساكين من أهل الكتاب، دع عنه الجزية وعن غرباء. ھە، بەس، مۇشۇ باشلايمىز. وجه أمرا قائلا دع عنهم الجزية، ئۇندا بۇيرۇق، پەرمان چۈشۈردى. وما الآثار التي ترتبت عليه؟ نېمە نەتىجە كېلىپ چىقتى مۇشۇ بۇيرۇققا؟ هذا الأمر يؤثر على نفوس هذا الشيخ وغربائه. بۇ، ئاشۇ شەيخنىڭ، ئاشۇ بۇ ئوخشاشلارنىڭ قەلبىگە تەسىر قىلسا. ئېنىق يوق. ئۆزىمىزنىڭ كۆز قارىشى. ھە، ئۆزىنىڭ كۆز قارىشىنى يازغان گەپكەن. هذا الأمر يؤثر على نفوس هذا الشيخ وغربائه، وهم يشعرون عدالة الإسلام ورحمته إليهم. ھە. دېمەك، مۇشۇنداق ئەھۋالنى كۆرگەندىن كېيىن، يەھۇدىيلار بولسۇن، باشقىلار بولسۇن، ئىسلامنىڭ ئادالىتى، مېھىر-شەپقىتىنى ھېس قىلىپ، مۇسۇلمان بولۇشى مۇمكىن. ياكى ئىسلامغا بولغان كۆز قارىشى ياخشى بولىدىغان گەپ. قد فرض عمر لكل مولود لقيطا من بيت المال، فما دوافعه على ذلك؟ دوافعه على ذلك رحمته بالنسبة إلى مولود لقيط، لأنه يرحم كل الناس. رەھىم شەپقەتلىكى شۇ تۈرتكە بولغانتى. كان عمر يرحم كل مخلوق حي حتى البهيمة الذي لا يبين بشكاية، فما مظاهر هذه الرحمة؟ كان عمر يدخل يده في عقار البعير الأبله ليداويه، وهو يزجر الناس الذين يعذبون البهيمة. بواعثها الرحمة والتبعة. دېمەك، مۇشۇ زۇۋانى يوق چارپايلارغىمۇ رەھىم شەپقەت قىلىپتۇ. بۇنىڭ ئالامەتلىرى، مەسىلەن، كېسەل بولۇپ قالغان، ئاشۇنداق يارىلانغان تۆگىنى ئاشۇ يارىسىغا قولىنى سېلىپ، دارىنى سۇۋاپ، ئانداق قىلىپ قوياتتى. ئاندىن ئېغىر يۈك ئارتىپ، قىيناپ تۆگىسىنى ئانداق ئۇرۇۋاتقان ئادەمنى ئەدەپلەيتتى. كۆتۈرەلمىگۈدەك يۈك ئارتىپ قويامتىڭ بۇنىڭغا دەپ. وما بواعثها في نفس الخليفة الثاني؟ بواعثها الرحمة والتبعة وحب الخالق. يعني شعور بالتبعة. مەسئۇلىيەت تۇيغۇسى. إذا أردت أن تحث حكام العالم أن يتأسوا بعمر في هذه السياسة، فماذا تقول؟ علموا يا حكام من روح عمر، من خلق عمر. تعلموا. تعلموا. كان عمر كبيرا منكم حقوقا وامتيازا، وهو أمير المؤمنين كلهم، ولكن لم يتكبروا ويتجبروا ويطغى. لم يتكبر. لم يتكبر، نعم. لم يتكبر ولم يتجبر ويطغى بهذه الامتيازات، بل أصبح أرحم الناس في عهده. ولكن أنتم تنظروا ماذا فعلتم، أين الرحمة في قلوبكم؟ أنتم تقتلون الناس لمنفعتكم الذليلة، ويقتلون الأطفال الأبرياء والنساء الضعيفات بدون رحمة، ويفسدون في الأرض. كان عمر يرحم الأنعام وأنتم لا ترحمون الأطفال. كان عمر يرحم كل الناس، ولكن أنتم لا ترحمون لمنفعتكم أبناءكم ونساءكم وأقرباءكم. كان عمر يرحم يهوديا ونصرانيا وغيرهم، ولكن أنتم لا ترحمون إخوانكم في الدين. كان عمر يخاف موت الجدي بكفر الفرات، ولكن أنتم لا يخافون ولو قتلتم. لا تخافون. وأنتم لا، لا تخافون. لا تخافون ولو قتلتم آلاف الناس في ميدان حربكم الوحشية. من أنتم؟ هل أنتم تظنون أنكم لا تسألون بما تفعلون؟ كلا إنكم لميتون. وقد توفي أفضل الناس في العالم. فتعلموا من عمر. إذا علمتم وزينتم بأخلاق عمر لأصبحت الدنيا جنة. إذا تعلمتم من عمر ساعة يقلل عدد القتلى الأبرياء عددا كبيرا. تعلموا من عمر يا حكام. دېمەك، ھەزرىتى ئۆمەرنىڭ مۇشۇ ئەخلاقىنى ئۆگىنىدىغان بولسا، مۇشۇ ھاكىملار، پادىشاھلار ئۆزىنىڭ، رەئىيىتىنىڭ، پۇقرالىرىنىڭ دۇنيا ۋە ئاخىرەت ئۈچۈن ياخشى بولاتتى. ھازىر مەسىلەن، يەمەندە، سۈرىيەدە، لىۋىيەدە كاززافى قانچىلىك ئۆتتۈردى. ئۇلار ئۈچۈن ھەم نەچچە مىڭ ئادەم ئۆلتۈرۈلۈپ كەتسە، بۇلار تەختنى قولدىن بەرمىسە، يەنە شۇ مۇندەك قىل تەۋرىمەيدۇ بۇلارغا نىسبەتەن. ضرب عمر المثل في التواضع والخشية من الله، في أي المواقف نأخذ ذلك من الموضوع؟ ۋە ھەزرىتى ئۆمەر كەمتەرلىك، كىچىكپېئىللىقتا، ئاللا تائالادىن قورقۇشتا ماقال تەمسىل بولۇپ كەتتىغۇ. ھازىرغا قەدەر بىز ئۆمەرنىڭ ئىش ئىزلىرىنى بىلىدىغان بولدۇق مەسىلەن. ھەتتا مۇسۇلمانلاردىن باشقىلارمۇ بەلكى بۇنى كىتابلىرىدا سۆزلەپ كېتىشى مۇمكىن. كەمتەرلىكى قايسى ۋەقەلىكلەردە شۇ نامايان بولغان، مەسىلەن، بىرەر ۋەقەلىكنى دەپ بېقىڭلار. ضرب عمر المثل وهو يقول: إني لخائف أن أسأل عما بك. بېشى قاپتۇ مانا. لو مات جدي بكف الفرات لخشيت أن يحاسب به الله عمر. نأخذ هذا المثل في المواضع التي دېمەك، شۇ ئۇن خالتىسى يۈگۈرۈپ ماڭدى، ئوچىقىنى پۈدەپ بەردى، ئەمما قازىنىنى چۈشۈرۈپ بەردى، شۇنداق ئىشنى قىلىپ بەردى. بۇ كەمتەرلىكتىن بولغان ئىش. شۇ ھايۋاناتنى ئۆزى داۋالاپ قويدى، مەسىلەن. بۇ ئىش كەمتەرلىكتىن بولغان ئىش. يەنە بىر تەرەپتىن، بۇ ئاللا تائالادىن قورققانلىقى ئۈچۈن مۇنداق قىلغان. رەھىم شەپقەتلىك بولغانلىقىدىن شۇنداق قىلغان. رحمة عمر بين الإيمان وبين الشعور بالتبعة. اشرح هذه العبارة. كان رحمة عمر تتجسم رحمة الإسلام. تجسم رحمة الإسلام. تجسم رحمة الإسلام. إن الإسلام كان رحمة للعالمين، وما أرسلناك إلا رحمة للعالمين. كان الإسلام يدعو إلى الرحمة، وكان انتشاره كثيرا ما بالرحمة، ليست بالقوة الوحشية. يتحير رحماء العالم أمام رحمة عمر. هذه الرحمة كانت ينبعث من قلبه العميق بسبب إيمانه، لأن قلبه بالرحمة كان يليق للإيمان، كان إيمانه بالرحمة كاملا جميلا. ئەمدى مۇشۇ مەسئۇلىيەت ھېس قىلغان ئادەمنىڭ ھەممىسى رەھىم-شەپقەتلىك بولۇپ قالامدۇ؟ يا. ئۇندا بولۇشى ناتايىن. ئەمما مەسئۇلىيەت تۇيغۇسى بار بولۇشى كېرەك. ئەينى ۋاقىتتا رەھىم-شەپقەت دىلىدا بولسا، ئاندىن بۇ مەسئۇل كىشى رەھىم-شەپقەتلىك بولالايدۇ. ئەمما رەھىم-شەپقەت يوق، مەسئۇلىيەتلا مەن مەسئۇل دەپ ئۇنداق ئالاقىسى كەتمەيدۇ. ھەممىسىنى بۇيرۇپ قويۇشى مۇمكىن. ياكى ئۇنداق قىلىڭ دەپ پەرمان چۈشۈرۈپ قويۇشى مۇمكىن، لېكىن ئۇنداق دەرىجىدە قىلىپ كەتمەيدۇ. لېكىن رەھىم-شەپقەت دىلىدا بولسا، پەرمانمۇ چۈشۈرىدۇ، باشقىلارنى بۇيرۇيدۇ، ھەم ئۆزىمۇ ئاشۇنىڭغا كۆرە ئىش قىلىدۇ. شۇڭا مەسئۇلىيەت بىلەن رەھىم-شەپقەت ئىككىسى چېتىشلىق نەرسە ئەمەس. بىرىنچى سوئالنى خاتا چۈشىنىۋاپتىمەن. ئۆمەر كۆپىنچە مەدىنە شەھەر سىرتلىرىغا چىقاتتى. ئاشۇنى قانداق سەۋەبى نېمە دەيدۇ؟ سەۋەبى نېمە دەيدۇ. ئۇنى قانداق چۈشەندۈرسەك چۈشىنىپ قاپتىمەن. بۇنى قانداق چۈشەندۈرسىڭىز بولىدۇ. يەنى بۇنى قانداق چۈشەندۈرسە، شۇ پۇقرانىڭ ئەھۋالىنى تەكشۈرۈش ئۈچۈن چىقتى. مەن ئاشۇنى ئىسپاتلاڭ دېگەن، چىققانلىقىنى ئىسپاتلاڭ دەپ چۈشەندۈردۈم. ماۋۇ ئىللىتىنى بايان قىلىڭ دېگەن. سەۋەبىنى بايان قىلىڭ. نېمە ئۈچۈن چىقتى؟ شۇ باشقىلارمۇ مۇشۇ تاپشۇرۇقنى ئىشلەپتۇ. مۇشۇ كىتابتا بار، كىتابتا يوقمۇ ئۆزىمىزنىڭ چۈشىنىشى بويىچە. مانا ئۇزۇن يازمىساڭلارمۇ، يازالمىساڭلارمۇ، بۇندا ئاشۇ نۇقتىلىق جاينى بىر جۈملە سۆز بىلەن ئەمدى دېيەلىسەڭلار بولىدۇ. يەنى مۇشۇ تاپشۇرۇقتىن مەقسەتمۇ مۇشۇ دەرسنى جايىدا ئۆزلەشتۈرۈش، شۇ مەقسەت. ما نېمىنى، ۋەسىيەتۇل مۇھەللەبنى تاپشۇرۇق سىلەر دەپتەرگە بىر قېتىم ئەينەن كۆچۈرۈپ بېرىڭلار. شۇ دەپتەردىن تۇتىمىز، مۇنداق تاپشۇرۇق كېلىدۇ، مۇنداق يېزىش بىر ئىش بولىدۇ، شۇنى ئىشلەتكەنمىسەڭ بولمايدۇ. بەلكى شېئىر يادلايدىغان ئىشلارمۇ چىقىپ قالىدۇ دەپ. ھەدىس بولۇپ قالسا، ھەدىس يادلىشىمىز مۇمكىن. بۇ ئادەتتە سەنىۋىگە، تولۇق ئوبدورنىڭ دەيدۇ ئەمدى. تولۇق ئوبدورنىڭكى ئەدەبىيات كىتابى ئەمەس، ئوقۇش كىتابى. بۇنداق مۇتالائانى ئۇيغۇرچىدا. دەرستىن سىرتقى ئوقۇشلۇق. دەرستىن سىرت ئوقۇشلۇق. سەنىۋىدىن بولغان بىلەن سەنىۋىدە ئوقۇغان بالىلار ئۇنى ئوقۇمايلا ئىمتىھان ئالمايچۇ ئۇنىڭدىن. ئىمتىھان ئالمىغان ئوقۇمايلا تىلەك چىقىدۇ. چىقىپ كەتكەندىن ئاندىن مۇشۇ كىتاب كەلگەندەك بەزى سۆزلەر بولسا چۈشەنمەي قىينىلىپ كېتىدۇ. ھازىر دىنىي ئوقۇشتا مۇشۇ ئەدەبىيات كەمچىل. يوق بۇ يەردە. بۈگۈنكى دەرسىمىز ۋەسىيەتۇل مۇھەللەب. مۇھەللەب ئىبن ئەبى سۇفرە دېگەن بۇ كىشى تابىئىيلاردىن. ھەزرىتى ئۆمەردىن، سەمۇرە ئىبن جۇندۇب رەزىياللاھۇ ئەنھۇلاردىن ھەدىس ئاڭلىغان. ھەم ئۆزى پەلىۋان، باھادىر قەھرىمانلاردىن. مۇشۇ ئىراق تەرەپتىكى، مەسىلەن، باسرا دېگەندەك شەھەرگە ئەمىر بولغان. بەلكى ھەزرىتى ئۆمەرنىڭ زامانىدا ياكى ئۇندىن كېيىن ئەمىر بولغان بولۇشى مۇمكىن. لما حضرت المهلب ابن أبي صفرة الوفاة. مۇھەللەب ئىبن ئەبى سۇفرە سەكراتقا چۈشۈپ قالغان چاغدا، ئۆلگىلى قوپقان چاغدا دېگەندەك، بېشىغا ئۆلۈم كەلگەن چاغدا دەيدۇ. قال لولده وأهله، ئۆزىنىڭ پەرزەنتلىرى ۋە ئائىلە تاۋابىئاتلىرىغا مۇنداق دەپ ۋەسىيەت قىلدى. أوصيكم بتقوى الله وصلة الرحم. سىلەرگە شۇنى ۋەسىيەت قىلىمەنكى، تەقۋادار بولۇڭلار، سىلە رەھىم قىلىڭلار دېمەكچى. فإن تقوى الله تعقب الجنة. چۈنكى، فە مۇشەددە، چۈنكى دەيمىز. ئىللىتىنى بايان قىلىۋاتىدۇ. چۈنكى ئاللا تائالاغا قارىتا تەقۋادار بولۇش جەننەتنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. ئەسلى ئەقىب دېگەن كەينى، ئارقا تەرىپى دېگەن بولىدۇ. شۇڭا بىر ئادەمنىڭ نەسلى، بالا-چاقىلىرىغىمۇ ئەقىب دەيمىز. پۇتنىڭ ۋە ئارقا تەرىپىنى ئەقىب دەيمىز. جەننەتنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. يەنى ئاشۇ ئىشنىڭ ئارقىدىن نېمە كېلىپ چىقىدۇ؟ تەقۋادارلىقتىن كېيىن جەننەت كېلىدۇ. وإن صلة الرحم تنسئ الأجل. سىلە رەھىم قىلىش بولسا، بۇ ئۆمۈرنى ئۇزارتىدۇ ياكى ئەجەلنى كېچىكتۈرىدۇ دەيدۇ. سىلە رەھىم دېگەن مۇشۇ ئۇرۇق-تۇغقانلىرىنى يوقلاش، ھالىدىن خەۋەر ئېلىش، زىيارەت قىلىش دېگەن. تۇنسىئۇ دېگەن، بىز ما ئۇيغۇرچىدا ئېلىم قىلساق نېسى دەيمىزغۇ؟ ھە، نېسى دېگەن كېچىكتۈرگەن نەرسە. يەنى پۇلنى بىز كېچىكتۈرۈپ بەرسەك نېسى بولىدۇ. شۇڭا ما ئەجەل دېگەن ئادەمنىڭ ئاشۇ ئۆلۈش ۋاقتى دېسەك، ئەجەلنى كېچىكتۈرىدۇ، يەنى ئۆمۈرنى ئۇزارتىدۇ دېگەندەك، ھە؟ ئەمەلىيەتتە مۇشۇ ھەقتە سەھىھ بۇخارىي، بەلكى مۇتتەپەقۇن ئەلەيھ ھەدىس بولۇشى كېرەك، سەھىھ ھەدىس بار. من سره أن يبسط له في رزقه وينسأ له في أجله فليصل رحمه. كىمكى رىزقى كەڭ بولۇشىنى خالىسا، كەڭ قىلىپ بېرىلىشىنى خالىسا ۋە ئەجىلى كېچىكتۈرۈلۈپ ئۆمرى ئۇزۇن قىلىنىشىنى خالىسا، سىلە رەھىم قىلسۇن دېگەن سەھىھ ھەدىس. ئەمدى ئالىملار بۇنى راست ئاشۇ پۈتۈلگەن كۈن ئاينى ئاشۇنى كېچىكتۈرۈپ ئۇزارتىپ بېرەمدۇ؟ ياكى بۇنىڭدىن مەقسەت ئۆمرىدە بىر خىل بەرىكەت ئاتا قىلىپ، خۇددى 10 يىلدا قىلىپ بولالايدىغان ئىشنى 5 يىلدىلا قىلىپ بولالايدىغاندەك، مۇنداق بەرىكەت بېرىش مەقسەت قىلىنامدۇ؟ چۈنكى ئاللا تائالا شۇ لەۋھۇل مەھپۇزغا يېزىپ پۈتۈۋەتكەن بولسا، بۇ ئەجەل ئالماشمايتتى دەپ قارىغان بولۇشى مۇمكىن. بۇ ئىككى خىل قاراش بار. بىرىنچى قاراشتا، ئاشۇ پۈتۈۋەتكەننى ئاللا تائالا سىلە رەھىم قىلغانلىق سەۋەبىدىن ئاخىرى ئۇزارتىدۇ. 60 يىل ئۆمۈر كۆرىدىغان بولسا، 70 يىل ئۆمۈر كۆرىدىغان قىلىدۇ دەيدۇ. يەنە بىر قاراش، ياق، 70 يىلدا قىلىپ بولالايدىغان ئىشنى 60 يىلدا قىلىپ بولالايدىغان، شۇنداق ئۇزۇن بەرىكەتلىك ۋاقتى ناھايىتى ئازادە ئۇنداق قىلىپ تۇرىدۇ دەيدۇ. قانداقلا بولمىسۇن، بۇ بىر خىل ئاشۇنداق ئۇزۇن ئۆمۈر كۆرۈشتىن ئىبارەت. بەرىكەتلىك بولسىمۇ، ئۇزۇن ئۆمۈر كۆرگەندەك بولىدۇ. كېچىكتۈرۈلسىمۇ، ئۇزۇن ئۆمۈر كۆرگەندەك بولدى. يەنى ئاللا تائالا ئۆزى پۈتۈۋەتكەن نەرسىنى ئۆزى ئالماشتۇرۇپ، يەنە ئۇزارتىۋەتسە، ئۇ ئۆزىنىڭ ئىشى. شۇ يەردە سىلە رەھىم قىلىشنى تاپىلىغان گەپ. يەنە بىر ھەدىستە، قىيامەت كۈنى مۇشۇ سىلەت رەھىم، يەنى رەھىم دەيمىز، تۇغقانچىلىق، يېقىنچىلىق نېمىسى. خۇددى بۇ بىر مەخلۇقتەك ئەرشكە ئېسىلغان ھالەتتە دەيدۇ، من وصلني وصلته، ومن قطعني قطعته. مېنى ئۇلىغان ئادەمنى ئۇلايمەن، مېنى ئۈزگەن ئادەمنى ئۈزۈۋېتىمەن. دېمەك، سىلە رەھىم قىلساڭ، ئاشۇنداق بەرىكەت، كەڭ رىزىق، ئۆمرۈڭ بەرىكەتلىك، مۇنداق بولىدۇ. سىلە رەھىم قىلمىساڭ، ئاشۇنداق قىيىنچىلىقتا قالىسەن دېگەن مەنا. سىلە رەھىم خاس، تۇغقانچىلىقنى خاسمۇ، ئومۇمىي؟ بۇ مۇشۇ تۇغقانچىلىققا خاس نەرسە. لېكىن ئۇنىڭدىن باشقا تاجاۋۇزەن ئەمدى ھەر بىر يېقىن بولغان كىشىلەر ئارىسىدا بىر خىل سىلە رەھىم بار. مەسىلەن، ئۇستاز بىلەن شاگىرتنىڭ ئوتتۇرىسىدا ياكى ئىككى بۇرادەر باركەن، جان دوستلاردىن بولغان. مۇشۇنداق ئەھۋاللاردىن بۇ ئوتتۇرىدا بىر خىل سىلە رەھىم بار. ياكى ئىككى ئالىم باركەن. العلم رحم بين أهله دەيمىزغۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. العلم رحم بين أهله. يەنى ئىلىممۇ، ئاشۇ ئىلىم ئەھلىنىڭ ئوتتۇرىدا بىر خىل تۇغقانچىلىقنى شەكىللەندۈرۈپ، يېقىنچىلىقنى كەلتۈرۈپ چىقىدىغان نەرسە. شۇنداق بولغاندىكىن، ھەر بىر ئوتتۇرىدا يېقىنچىلىق بولغان كىشىلەر ئەمدى يوقلاپ تۇرسا، بۇ سىلە رەھىم بولىدۇ. ئۇستازىنى يوقلىماي ئەمدى تاشلىۋەتسە، بۇمۇ سىلە رەھىمنى ئۈزۈپ قويغاندەك بولىدۇ. ئەمما بۇ يەردە دەرھال بىز كۆزدە تۇتقىنىمىز سىلە رەھىمدىن ئاتا-ئانا، ئاچا، سىڭىل، ھەمشىرىلەر، مەسىلەن، تاغىسى، ھاكازا بۇنداق يېقىن تۇغقانلارنى يوقلاپ تۇرۇشنى، ئەھۋال سوراپ تۇرۇشنى، شۇنى كۆزلەيدۇ. تنسئ الأجل وتثري المال. سارا دېگەن بايلىق. مال-مۈلۈكنى بېيىتىۋېتىدۇ دەيدۇ. سەرىي دېگەن باي. وتجمع الشمل، ئائىلىنى جەم قىلىدۇ دېگەن، ھە؟ شەمل دېگەن ئائىلىمۇ؟ شەمل دېگەن ئومۇمىي يۆگەپ تۇرغان نەرسە. ئوتتۇرىدىكى مۇنداق رىشتە. ھە، ئۆز ئىچىگە ئالىدۇ دېگەن بولسۇن. ھە. ئائىلىنى جەم قىلىدۇ دەيمىز. وتكثر العدد، ۋە ساننى كۆپەيتىدۇ. وتعمر الديار، دىيارنى ئاۋاتلاشتۇرىدۇ، گۈللەندۈرىدۇ دەيمىز. وتعز الجانب، كىشىنى باشقىلار ئالدىدا خار بولمايدىغان ئەزىز قىلىدۇ، ئىززەت، كۈچ-قۇۋۋەت ئاتا قىلىدۇ. جانىب دېگەن ئەسلى بېقىنى. لېكىن مۇشۇ يەردە ئەزىز قىلىدۇ دېگەن گەپ. ئەزىزۇل جانىب دېگەن ئەمدى ئەزىز دېگەن. يەنى خۇددى ئەمدى بۇنىڭ بېقىنى ئۇنداق يەرگە تەگمەيدىغان. ئەگەر باشقىلار بولسا كېتىدىغان، ئۇنداق بولسا گۈپپىدە يىقىتىپ يەرگە چاپلاپ قويۇپتۇ. ئاندىن بۇ ئەمدى ئەزىز. سىلە رەھىم قىلغاندىكىن، ئۇرۇق-تۇغقانلار ھەۋ دەپ بۇنى قوغدايدۇ، شۇنداقمۇ؟ ئاندىن تەقۋالىق بولغاندىكىن، ئاللا تائالا ئىگە چىقىدۇ بۇنىڭغا. شۇنىڭ ئەزىز بولىدۇ. وأنهاكم عن معصية الله. يەنى سىلەرنى ئاللا تائالاغا ئاسىيلىق قىلىپ قېلىشتىن توسىمەن. فإن معصية الله تعقب النار. چۈنكى ئاللا تائالاغا ئاسىيلىق قىلىش دېگەن دوزاخنى كەلتۈرىدۇ. وإن قطيعة الرحم تورث الذلة والقلة. سىلە رەھىمنى ئۈزۈپ قويۇش بولسا، خارلىق ۋە ئازلىقنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. تورىس دېگەن مىراس قالدۇرىدىغان بولىدۇ. شۇنى كەلتۈرۈپ چىقىرىدۇ دەيمىز. وتقل العدد، ساننى ئازايتىۋېتىدۇ. ئۇرۇق-تۇغقاننى ئىزدەشمىگەندىكىن ئۇلار ھە ئۇ دېيىشمەيدىغان بولىدۇ. بۇ يەردىكى دېگىنى ئۇرۇق-تۇغقاننىڭ شۇ سانى كۆپ. ياق، سىلەرنىڭ سانىڭلارنى ئازايتىۋېتىدۇ دېمەكچى. دېمەك، سىلە رەھىم قىلمىغاندىكىنلا سان ئازىيىپ كېتىدىغان. وتفرق الجمع، بىرلىكنى چېچىۋېتىدۇ، خانىۋەيران قىلىۋېتىدۇ. ئىتتىپاقسىزلىق كەلتۈرۈپ چىقىرىدۇ دېسەك بولىدۇ. وتذر الديار بلاقع، دىيارنى قۇپقۇرۇق يالىڭاچ قىلىپ قويىدۇ دېگەن. يەنى ھېچقانداق مول ھوسۇل يوق، قۇرغاق، قەھەتچىلىكتە، نامراتلىقتا تاشلاپ قويىدۇ دېگەن. بلاقع دېگەن سۆز شۇ. قەع دېگەن نېمە دېگەن گەپ؟ يا، بلاقع. بلا دېگەن ئايرىم، قەع دېگەن ئايرىم ئەمەس. بلاقع. ھە. بەلقەع ياكى بلاقع دېگەندەك مۇنداق چىققان. سەھىھ بۇخارىيدىمۇ ھەدىس كەلگەن سۆزمۇش. مۇشۇنداق چۈشەنسەڭلار، سەھىھ بۇخارىيدا چۈشىنىپ كېتەرسىز. وتذهب المال، مال-مۈلۈكنى قولدىن كەتكۈزۈۋېتىدۇ. وتطمع العدو، دۈشمەننى سىلەرگە زەربە بېرىشتە تەمە قىلدۇرۇپ قويىدۇ. ھە، بۇنىڭ ھە ھۇ دەيدىغان ئادەملىرى يوق، ئىگە-چاقىسى يوق دەپ، دۈشمەن ئانى تاپالايمىز دەپ، بۇنىڭغا تەمە پەيدا بولۇپ قالىدۇ. وتبدي العورة، ئەۋرەتنى ئېچىپ قويىدۇ. ۋە ئەتراپىدا ھە ھۇ دەپ تۇرىدىغان، ئۇنى يۆگەپ تۇرىدىغان ئادەم بولمىغاندىكىن، بەزى بىر خاتالىقلىرى، بەزى بىر نۇقسانلىرى ئېچىلىپ قالغان. يا بني، ئەي ئوغۇللىرىم، قومكم، قەۋم جامائىتىڭلار، مىللىتىڭلار دېگەن بولدى. قەۋم جامائىتىڭلار، مىللىتىڭلارغا ئوبدان قاراڭلار. يەنى قومكم دېگىنى، مۇشۇنى تاپىلايمەن دېگەن گەپ. بۇ يەردە مەسىلەن باش گەپ قىلمىدىغۇ، قەۋم جامائىتىڭلار دەپ قويدى. مەسىلەن، الصلاة دەپ قويسا، نامازنى ھەرگىز تاشلىماڭلار دېگەن مەنە. ھە، بۇ يەردە بىر چۈشۈپ قالغان سۆز بار. شۇڭا پۈكىدىغان سۆز بار. بىر پېئىل پائىل چۈشۈپ قالغان ئىكەن، ھە؟ قومكم دېگەن. بۇيرۇق پېئىل چۈشۈپ قالغان. قومكم دېگىنى خۇددى ئەمدى احفظوا قومكم دېگەندەك. مىللىتىڭلارنى، قەۋم جامائىتىڭلارنى ئاسراڭلار، قوغداڭلار، ساقلاڭلار. سۆيۈڭلار. إنه ليس لكم فضل عليهم. ھەقىقەتەن سىلەرنىڭ ئۇلارنىڭ ئۈستىدە بىر ئارتۇقچىلىقىڭلار يوق. بل هم أفضل منكم. بەلكى ئۇلار سىلەردىن ئەۋزەل. مۇھەللەب ئىبنى ئەبى سۇفرا ئەمىر ئەمەسما؟ ئۇ بىر ۋالىي ئىدى. شۇڭا پەرزەنتلىرىگە ئاشۇ پۇقرالارغا قارىتا ياكى شۇ ئۆزىنىڭ قەۋم جامائىتىگە قارىتا قانداق مۇئامىلە قىلىشنى تاپىلاردى. سىلەرنىڭ قەۋم جامائىتىڭلار سىلەردىن ئەۋزەل. إذ فضلوكم وسودوكم. إذ دېگەن شۇ، چۈنكى ئۇلار سىلەرنى باشقىلاردىن ئەۋزەل كۆرۈپ، وسودوكم دېگىنى سىلەرنى خوجايىن قىلدى، ئۆزلىرىگە خوجايىن قىلدى. ووطئوا أعقابكم. شۇ ئەقاب دېگەن پۇتۇڭلارنىڭ ئارقا تەرىپىدەك، ھە؟ خۇددى سىلەرنىڭ ئىزىڭلاردىن ماڭدى. سىلەر ئارقىڭدىن ئەگىشىپ ماڭدى دېگەن بولىدۇ. ھە؟ ئەقىب دېگەن پۇتنىڭ مۇشۇنداق ئارقا تەرىپى. مۇنداق ئارقا تەرىپىنى ئەقىب دەيمىز. ويل للأعقاب من النار دەپ ھەدىس بار. پۇتىنى تەرەت ئالغان چاغدا چالا يۇغان ئادەم ھەققىدە كەلگەن. ويل للأعقاب من النار. ئەقىب دېگەن پۇتنىڭ ئارقا تەرىپى. ئادەتتە يۇغان چاغدا سەل پەقەت چالا قالىدىغان يەر. وطئوا دېگەن ئۇنداق دەسسىدى دېگەن بولىدىغۇ. ھە، سىلەرنىڭ ئاشۇ پۇتۇڭنىڭ ئارقا تەرىپىنى بويلاپ دەسسەپ ماڭغانلار دېگىنى سىلەرنىڭ ئارقىڭلارغا ئەگىشىپ ئىزىڭدا ماڭغانلار دېگەن، ھە. وبلغوا حاجتكم فيما أردتم. سىلەر مەقسەت قىلغان ئېھتىياجىڭلاردا كۈچ چىقىرىپ سىلەرنى شۇ مۇرادىڭلارغا يەتكۈزۈپ قويدى دەيدۇ. وأعانوكم، يەنە سىلەرگە ياردەم قىلدى. فإن طلبوا فأطلبوهم. ئەگەر ئۇنداق بولغاندىكىن، فە مۇشۇ يەردە، شۇنداق بولغاندىكىن، شۇڭلاشقا، ئەگەر سىلەردىن بىر نەرسە تەلەپ قىلىپ قالسا، تەلىپىنى بېجا كەلتۈرۈڭلار. تەلەپ دېگەن تەلەپ قىلدى. أطلب دېگەن تەلىپىنى بېجا كەلتۈردى دېگەن. وإن سألوا فأعطوهم. بىر نەرسە تىلەپ قالسا، ئۇلارغا بېرىڭلار. وإن لم يسألوا فابتدعوهم. ئەگەر تىلىمىسىمۇ، سورىمىسىمۇ، ئۆزلۈكۈڭلاردىن بېرىڭلار دەيدۇ. بۇ سوراشقا قاراپ تۇرماي، سورىمىغان چاغدىمۇ ئۆزۈڭلار دەسلەپ قىلىپ ئۇنى باشلاپ بېرىڭلار دەيدۇ. وإن شتموا فاحتملوهم. تىللاپ قالسا، ئۇلارنىڭ مۇشۇ ئەزىيەتلىرىگە چىداڭلار، ئېغىرچىلىقىنى كۆتۈرۈڭلار. وإن غشوا أبوابكم فلتفتح لهم ولا تغلق دونهم. غشوا دېگەن مۇنداق كەلدى دېگەن گەپ. سەھىھ بۇخارىيدىمۇ، تلك امرأة يغشى أصحابي، ساھابىلىرىم قېشىغا كىرىپ چىقىدىغان ئايال دېدى. سىلەرنىڭ ئىشىكىڭلار ئالدىغا كېلىپ قالسا، ئىشىكىڭلار ئۇلارغا ئېچىلسۇن، تاقىلىپ قالمىسۇن. ئۇلارنى دۇنىڭ بۇ ياق، ئۇلارنى كىرگۈزمەي تاقىلىپ قالمىسۇن. يا بني، ئى ئوغۇللىرىم، إني أحب للرجل منكم أن يكون لفعله الفضل على لسانه. مەن سىلەردىن بىرىڭلارنىڭ قىلغان ئىش ھەرىكىتىنىڭ تىلىغا نىسبەتەن ئارتۇقچىلىقى بولۇشىنى خالايمەن. يەنى قىلغان گەپ سۆزدىن قىلغان ئىش ھەرىكىتى ئارتۇق بولۇشىنى خالايمەن. ئەمەلىي ھەرىكەتچان بولۇشىنى. قۇرۇق ئاغزىدا لاپ سۆزلەپ قويۇۋاتىدىغان ئەمەس، دېگىنىدىن جىقراق ئىش قىلىدىغان ئادەم بولۇشىنى خالايمەن. وأكره للرجل منكم أن يكون للسانه الفضل على فعله. سىلەردىن قۇرۇق پونى، لاپنى جىق ئېيتىپ، ئاز ئىش قىلىدىغان مۇنداق بولۇشىنى يامان كۆرىمەن. يا بني، ئى پەرزەنتلىرىم، اتقوا الجواب وزلة اللسان. جاۋاب دېگەن مۇشۇ يەردە باشقىلارنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە ياكى باشقىلارنىڭ سۆزلىرىگە ئىنكاس قايتۇرغان چاغدا، مەسىلەن، جاۋاب قىلدى دەيمىزغۇ بىز ئۇيغۇرچىدىمۇ. ھە، بۇ ئۇيغۇرچە، لېكىن جاۋاب قىلدى دېگىنى، مەسىلەن، تولا تاكاللىشىپ تەڭ تۇرغانلىقىنى بىلدۈرىدۇ. لېكىن بۇ يەردە جاۋاب دېگىنى بىرسىنىڭ سۆزىگە يا جاۋاب قايتۇرغان چاغدا، ئىنكاس قايتۇرغان چاغدا دىققەت قىلىڭلار دەيدۇ. وزلة اللسان، سۆزدە خاتا كېتىپ قېلىشتىن ساقلىنىڭلار. فإني وجدت الرجل تعثر قدمه فيقوم من زلته. چۈنكى مەن كىشىلەرنىڭ دەيدۇ ئەمدى مۇشۇ يەردە. كىشىلەرنىڭ، چۈنكى مەن بىر كىشى پۇتى پۇتلىشىپ كېتىپ يا تېيىلىپ كېتىپ، مەسىلەن، يىقىلىپ چۈشۈپ كېتىپ قالسا، فيقوم من زلته. تېيىلىپ كەتكەن ئورنىدىن، يىقىلىپ چۈشكەن جايىدىن غاچ قوپالايدىغانلىقىنى كۆردۈم. ھە، پۇتلىشىپ كەتكەن، پۇتى مەسىلەن، مىكروب تولۇپ كەتكەن ياكى تېيىلىپ كەتكەن دېگەندەك. وينتعش منها سويا. ئاشۇ يىقىلىشتىن راۋۇرۇس قوپاپ، يەنە جانلىق ھالەتتە ئەسلىگە كېلىدىغانلىقىنى كۆردۈم دەيدۇ. ئىنتىئاش دېگەن روھلۇق ھالەتتە ئۇنداق ئەسلىگە كېلىش. ويزل لسانه فيوبقه ويكون فيه هلكته. لېكىن تىلى خاتالىشىپ كېتىپ قالسا، ئۇنى ھالاكەت گىردابىغا ئاپىرىپ قويىدىغانلىقىنى كۆردۈم. ويكون فيه هلكته. ئاشۇ تىلنىڭ خاتالىقىدا ئۇنىڭ ھالاكىتى بولۇپ قالىدىغانلىقىنى كۆردۈم. دېمەك، پۇتنىڭ تېيىلىپ كېتىپ يىقىلىپ چۈشۈشىدە غاچ قوپۇۋالالايدۇ ئادەم. لېكىن تىلدا خاتالىشىپ كېتىپ قالسا، ئۇنىڭدا كاللىسى كېتىشى مۇمكىن. يەنى راستەن مۇشۇ. تىلى باشقا. شۇ ھەدىستىمۇ كىشى شۇنداق بىر سۆزنى ئېيتىدۇكى، ئاشۇ سۆزنىڭ سەۋەبىدىن جەھەننەمگە 70 يىللىق يا 70 كۈنلۈك چوڭقۇرلۇققا چۈشۈپ كېتىدۇ. چۈنكى ئادەمنىڭكى كىملىكى ياكى بۇ ئادەمنىڭ پوزىتسىيەسى دېگەن شۇ بىر ئېغىز سۆز. بىر ئېغىز سۆز ئاشۇ ئادەمنى يا ئۇنداق يا بۇنداق ئادەم قىلىدىغان نەرسە. شۇڭا سۆزدە كېتىپ قالسا ئۇ ئادەم كەتتى. يا بني، إذا غدا عليكم رجل وراح، ئەي پەرزەنتلىرىم، سىلەرنىڭ قېشىڭلارغا بىر كىشى مۇنداق ئەتىگەندە كەچتە مۇنداق بىر كېلىپ ئۆتۈپ كېتىپ قالسا، ئەتىگەن كەچتە كەپ قالسا دەيدۇ. غدا دېگەن ئەتىگەندە مېڭىش، راح دېگەن كەچتە مېڭىش. فكفى بذلك مسألة وتذكرة بنفسه. ئۇ ئادەمنىڭ ئېھتىياجى بارلىقى، بىر نەرسە تىلەيدىغانلىقىنى ئىپادىلەشتە ئاشۇ كۇپايە. يەنى سىلەرگە ئۆزىنىڭ موھتاجلىقىنى ئەسلىتىشتە كۇپايە دەيدۇ. مەسىلەن، بىرسى كېلىپ ئاندىن، بۇ ئەمىرلەر ئەمەسمۇ، بەگزادە، مەسىلەن، ئەمىر جەمەتى بولغاندىكىن، بىچارە ئادەمدىن بىرسى كېلىپ، ئەسسالامۇئەلەيكۇم، مۇنداق كۆرۈشۈپ ئۆتەي دەپتىم، دەپ قويۇپ، باشقا گەپ قىلماي، خوش دەپ كەتسىمۇ، بۇ ئادەمنىڭ ئېھتىياجى باركەن دەپ چۈشىنىڭلار، دەردىگە دەرمان بولۇڭلار دېمەكچى. چۈنكى ھەممە ئادەم ئۇنداق قاشاڭلىق قىلىپ، مېنىڭ مۇنداق ئېھتىياجىم بارتى، شۇ نەرسە بەر دېيەلمەيدۇ. ياكى دەي دەپ بارغان بولسىمۇ، ئاياغدا خىجىل بولاپ ئۇنى دېيەلمەيدۇ. شۇڭا ئەسسالامۇئەلەيكۇم دەپ كېلىپ، شۇ قېشىڭغا كېلىپ كەتسىمۇ، بۇنى چۈشىنىڭلار دېمەكچى. شۇڭا ھەزرىتى ئەبۇ ھۇرەيرە ئۆزى بەك پەقىر بولغاندىكىن، رەسۇلۇللانىڭ قېشىدىن شۇ ھەدىسنى ئاڭلايمەن دەپ يۈرگەنكە باشقا ئىش قىلماي، بەزىدە قورسىقى بەك ئېچىپ كېتىپ، ساھابىلەردىن، مەسىلەن، ئۆمەر، ئەبۇ بەكرى، مۇنداق ساھابىلەرنىڭ قېشىغا بېرىپ، ھېلىقى بىر ھەدىسنى تازا ئۇنتۇپ قاپتىكەنمۇ، شۇنى بىر دەپ بەرگەن بولسىلا، دەيدىكەن. ياكى بىر ھەدىس سورايدىكەن. ئەسلى مەقسەت ھەدىس سوراش ئەمەس، بىر تاماق يېيىش. شۇڭا بېرىپ سورىسا، بۇ ھەزرىتى ئۆمەر يا ئەبۇ بەكرى بۇلار ئالدىراشچىلىقتا ئۇنىڭ ئەسلى مەقسىتىنى ھېس قىلىپ بولالماي، سەن سوئال ھەدىس ماۋۇ دەپ ھەدىسنى ئوبدان دەپ بېرىپ كېتىپ قالىدىكەن. تېخىلا جەفەر ئىبن ئەبى تالىپ، جەفەر ئىبن ئەبى تالىپ ھەقىقەتەن بۇ سەييىدىن. بۇنداق خوجايىن سۈپەت ئادەملەر، ئېسىل، ھە؟ ناھايىتى سېخىي. بۇنداق ئادەملەر كىشىلەردىكى ئېھتىياجنى ئوبدان چۈشىنىدۇ، پۇلنى خەجلەشنىڭ يولىنى بىلىدىغان ئادەملەر. ئاشۇلار ئاشۇنداق سوراپ قالسام قاچىدا ئۆيدىنىمۇ بولسا ئەچىقىپ بېرىپتە. بىر قېتىم شۇنداق بىر قاچىنى ئەچىقىپ سېرىقماي ئاياق دەيلى مەسىلەن. شۇنىڭ ئىچىدىكى ياغ، ھاكازالارنى مەسىلەن قويۇۋېتىپتىكەن. ئەنە رەسۇلۇللانىڭ قېشىغا بىر قېتىم كەلگەن چاغدا رەسۇلۇللانىڭ قېشىدا سېرىپ قالدى، يېگەندىن كېيىن ئاندىن ئەسھابى سۇففىنى ھەممىنى چاقىرىپ ئەكېلىپ، ھەممىسىگە ئىچكۈزگەن. ئەسلى بىر كىشى ئىككى كىشىگە ئاران يېتىدىغان سۈت. ئۇنى بىردىن ئىچكۈزگىن دەپ ئىچكۈزگىن بولغاندىكىن بۇ ئەبۇ ھۇرەيرە بۇ ئىچكۈزسەم ماڭا نېمە قالامدۇ دەپ، ھە دەپ ئاندىن شۇنى ئىچىۋېرىپتۇ. 40-50 ئادەم ئىچكەننىڭ ياغى. ھەممىسى تويۇپ بولغاندىن كېيىن، ھە، ئەبۇ ھۇرەيرە دېسە، ئىچە دېسە، ئىچىپتۇ. تويدۇڭمۇ؟ تويدۇم. يەنە ئىچە، يەنە ئىچ، يەنە ئىچ، يەنە ئىچە دەپ. ئەخىرى ئەبۇ ھۇرەيرە مۇشۇ يەردىن ئەگەر شۇنداق يەنە ئىچسەم، مۇشۇ يەردىن كىرىدىغان جاي يوق، يېنىپ كېتىدىغان ھالەتتە بولغاندىكەن، رەسۇلۇللا ئاندىن قالغىنىنى ئىچكەن دەيدۇ. دېمەك، مۇشۇنىڭغا سىلەر دىققەت قىلىڭلار. مۇشۇنداق ئەمىر، رەئىس، ھاكىم مۇنداق بولغاندىكەن، كىشىلەرنىڭ دەردىگە دەرمان بولۇڭلار دېمەكچى. يا بني، ثيابكم على غيركم أجمل منها عليكم. سىلەرنىڭ كىيىم-كېچىكىڭلار سىلەرنىڭ ئۈستۈڭلاردا بولغىنىدىن، باشقىلارنىڭ ئۈستىدە بولسا تېخىمۇ چىرايلىق كۆرۈنىدۇ. ودوابكم تحت غيركم أجمل منها تحتكم. سىلەرنىڭ ئات-ئۇلاغلىرىڭلار، ھازىر ماشىنا، مەسىلەن، مۇنداق نەرسىلەر باشقىلارنىڭ تېگىدە بولسا تېخىمۇ چىرايلىق تۇرىدۇ. يەنى سىلەر بۇ باشقىلاردىن ئالاھىدە ئۈستۈن تۇرىدىغان ئېسىل كىيىملەرنى، ئېسىل ماشىنا، ئات، ھارۋىلارنى مۇنداق ئىشلىتىۋالماڭلار دېمەكچى. يا بني، أحبوا المعروف. مەرۇف دېگەن ياخشىلىق. ياكى ئىسلام تەشەببۇس قىلغان ھەممە ئوبدان ئىشلار. مۇشۇنى سۆيۈڭلار. وأنكروا المنكر. يامان ئىشلارنى توساڭلار، رەت قىلىڭلار. واجتنبوه، نېرى تۇرۇڭلار. وآثروا الجود على البخل. بېخىللىقنىڭ ئورنىغا سېخىيلىقنى تاللاڭلار. يەنى سېخىيلىقنى ئەلا بىلىڭلار. جۇد دېگەن سېخىيلىق، مەردلىك. واصطنعوا العرب. ھە، دېسە بارغۇ، رەسۇلۇللا رامىزاننىڭ ئاخىرقى كۈنلىرىدە، ئاخىرقى 10 كۈندە أجود من الريح المرسلة بولۇپ كەتتى. ئادەتتىكى شامالدىنمۇ بەكرەك سېخىي بولۇپ كەتتى. جۇد دېگەن. ئەجۋەد دېگەن بەكرەك سېخىي. شۇ جاۋاد دېگەن ئۇمۇ سېخىي دېگەن. واصطنعوا العرب وأكرموهم. ئەرەبلەرگە مۇنداق ياخشى مۇئامىلە قىلىڭلار. اصطنعوا دېگەن ياخشى مۇئامىلە قىلىڭلار. وأكرموهم، ئۇلارنى ئىززەتلەڭلار. شۇ چاغدا ئەمدى مۇشۇ مۇھەللەب ئىبن ئەبى سۇفرىنىڭ زامانىدا ئەرەبلەر بار، ئاندىن ئەجەمدىن مۇسۇلمان بولغان بەزى قۇل بولامدۇ ياكى يېڭى مۇسۇلمان بولغان قۇللارمۇ مۇنداق مەۋالىيلار بار. ئىككى خىل مىللەت بار ۋاقىت. ئەرەبنى سىز ئالاھىدە ئىززەتلەڭلار، ئۇنىڭغا ياخشىلىق قىلىڭلار دەيدۇ. نېمە ئۈچۈن دېسە، فإن العربي تعده العدة، عدة دېگەن ۋەدە، ھە؟ تعده العدة، تستعده العدة بولۇشى كېرەك. سىزنىڭكى نېمىكەن؟ تۇما؟ سەن ئۇنىڭغا بىر ۋەدە قىلساڭ دېگەن، مۇنداق مەنىدە دەيلى. تعده العدة، سەن ئۇنىڭغا بىر ۋەدە قىلىپ قويساڭ، فيموت دونك، سېنى قوغدايمەن دەپ پۈتۈن جېنىنى پىدا قىلىپ ئۆلۈپ بېرىدۇ دەيدۇ. ئاشۇ ۋەدەڭ ئۈچۈن. يەنى سېنى مۇنداق قىلىمەن دەپ بىر ۋەدە قىلساڭ ئۇنىڭغا، سېنىڭ ئۈچۈن، سېنى قوغداش ئۈچۈن جېنىنى پىدا قىلىدۇ بۇ. ويشكر لك، يەنى شۇنداق قىلىپ تېخى ساڭا رەھمەت ئېيتىدۇ. فكيف بالصنيعة إذا وصلت إليه في احتماله لها وشكره. قۇرۇق ۋەدە بېرىپ قويساڭ، سېنى ئاشۇنداق جېنىنى پىدا قىلىپ قوغدايتتى. ئەمدى ياخشىلىق قىلىپ قالساڭ، بۇ ياخشىلىقىڭ ئۇنىڭغا يېتىپ قالسا، بۇ ياخشىلىقىڭنى قوبۇل قىلىپ، ئۇ شۈكۈر قىلىشتا قانداق قىلىپ كېتە بۇ؟ والوفاء منه لصاحبها. ئاشۇ ياخشىلىقنى قىلغان كىشىگە ۋاپادارلىق قىلىشتا، رەھمەت ئېيتىشتا قانداق قىلىشىنى سەن خىيال قىلالمايسەن. يا بني، ئەي پەرزەنتلىرىم، سودوا أكابركم، سىلەرنىڭ كاتتىلىرىڭلارنى، چوڭلىرىڭلارنى سىلەر ئۆزلىرىڭلارغا خوجا قىلىڭلار. واعرفوا فضل ذوي أسنانكم، يېشى چوڭلىرىڭلارنىڭ پەزلىنى تونۇڭلار. ئاقساقاللىرىڭلارنىڭ، مەسىلەن، پەزلىنى تونۇڭلار، ئېتىراپ قىلىڭلار. اعرفوا دېگەن ئېتىراپ قىلىڭلار. وارحموا صغيركم، كىچىكلىرىڭلارغا رەھىم-شەپقەت قىلىڭلار، مېھرىبان بولۇڭلار. وقربوه، ئۇلارنى يېقىن تۇتۇپ، وألطفوه، ئۇلارغا، ألطفوا دېگەن، ئۇلارغا سوۋغات، ھەدىيە، بىر نەرسىنى بېرىڭلار. واجبروا يتيمكم، يېتىم يېسىرلىرىڭلارنىڭ كۆڭلىنى ياساڭلار. جەبر دېگەن ئەسلى بىر سۇنۇق نەرسىنى تاڭغاننى بىلدۈرىدۇ. كۆڭلى سۇنۇق بولغاندىكىن، كۆڭلىنى ياساپ، مۇنداق قىلسا جبر الخاطر دەيمىز. وعودوا عليه بما قدرتم. سىلەر قىلالىغىنىڭلار بىلەن ئۇنى يوقلاڭلار. ثم خذوا على أيدي سفهائكم. ئاندىن سىلەرنىڭ بەغرەز، دۆت، كالۋا، ئەخمەقلىرىڭلارنىڭ قولىنى تۇتۇپ يېتەكلەڭلار. وتعاهدوا فقراءكم وجيرانكم. يەنى سىلەرنىڭ نامراتلىرىڭلارنى، يوقسۇللىرىڭلارنى ۋە قولۇم-قوشنىڭلارنىڭ ھالىدىن خەۋەر ئېلىڭلار. بما قدرتم عليه. تاپالىغان نەرسەڭلار بىلەن. واصبروا للحقوق ونوائب الدهور. واصبروا للحقوق دېگىنى، ئەمدى ھەق ئىشلار سىلەرگە دۇچ كەپ قالغاندا، باشقىنىڭ ھەققى ئادا قىلىشتا دەيدۇ، مەسىلەن. چىداپ ئادا قىلىڭلار دېگەن مەنە. ونوائب الدهور. بېشىغا كېلىدىغان كۈلپەتلەرگە دەيدۇ. نەۋائىب دۇھۇر دېگەن، دۇھۇر دېگەن زامان. نەۋائىب دېگەن بالايىئاپەت، مۇشۇنداق بېشىغا كېلىدىغان كۈنلەر. دېمەك، باشقا كېلىدىغان كۈلپەتلەرگە ۋە باشقىلارنىڭ ئاشۇ ھەققىنى ئادا قىلىشتا ياكى ھەق بىر ئىش كەپ قالسا، ئۆلەمگە ئوخشاش. چىداڭلار. نائىبنىڭ كۆپلۈكىمۇ بۇ؟ نائىبەنىڭ كۆپلۈكى. ئەسلى مۇندا نۆۋەتلىشىشتىن ئىبارەت. چۈنكى بۇ الأيام دول، داۋاملىق بىر خىل بولمايدۇ. بەزى خۇشاللىق بولىدۇ، بەزى پەرىشانلىق بولىدۇ. مۇندا دېمەك، ھەر خىل بالايى مۇسىبەتنى نائىبە دەيمىز. واحذروا عار غد، كېلەچەكتە ياكى ئەتىلىكتە دۇچ كەپ قالىدىغان ئار نومۇستىن ھەزەر ئېلىڭلار، ئەتىنى ئويلاڭلار. وعليكم في الحرب بالأناة والتؤدة في اللقاء. ئۇرۇشتا، جەڭدە سىلەر تەمكىن بولۇڭلار. ئەنا دېگەن تەمكىنلىك، سالماقلىق. والتؤدة في اللقاء. لىقا دېگەن دۈشمەن بىلەن روبىرو ئۇچراشقان چاغدا. جەڭدە شۇنداق يەككە چۈشىدىغان ئىش بارغۇ، ياكى تىرچاپ قىلىپ مۇنداق گىرەلەشكەن چاغدا دۈشمەن بىلەن شۇ چاغدا ئۇچرىشىدۇ. شۇ چاغدا سەن ئۆزۈڭنى تۇتۇۋال دەيدۇ. ئالدىراپ سانلىق قىلىپ، غىلجىلاپ كەتمە دەيدۇ. تۇئدە دېگەنمۇ؟ ھە، تۇئدە دېگەن شۇ تەمكىنلىك، سالماقلىق، ئۆزىنى تۇتۇۋېلىش. وعليكم بالتماس الخديعة في الحرب لعدوكم. يەنى جەڭدە سىلەر دۈشمەنلىرىڭلارغا چارە قىلىشتا ھىيلە-مىكىر ئىزدەڭلار. چۈنكى الحرب خدعة، جەڭ دېگەن ھىيلە-نەيرەڭدىن ئىبارەت. نېمە، توققۇزى نەيرەڭ، بىرسى جەڭ دېگەن گەپ بارمۇ؟ وإياكم والنزق والعجلة. ھەرگىزمۇ يەڭگىلتەكلىك، تەنتەكلىك، ئالدىراسانلىق قىلىپ قالماڭلار. نەزەق دېگەن يەڭگىلتەكلىك ياكى تەنتەكلىك. ئەجەلە دېگەن ئالدىراسانلىق. فإن المكيدة والأناة، چۈنكى مەكىدە دېگەن سۇيىقەست، پىلان دېگەن ئىكەن، ھىيلە، مىكىر. والأناة دېگەن سالماقلىق. والخديعة دېگەن ھىيلە، مىكىر شۇ. أنفع من الشجاعة والشدة. چۈنكى ھىيلە-نەيرەڭ، مىكىر ۋە سالماقلىق شاجائەتتىن، قەيسەرلىك، باتۇرلۇقتىن ۋە كۈچتۈڭگۈرلۈكتىن بەكرەك پايدىلىق بولۇشى مۇمكىن. واعلموا أن القتال والمكيدة مع الصبر. بىلىڭلاركى، ئۇرۇش ۋە ھىيلە-نەيرەڭ دېگەن سەۋر بىلەن ئاندىن پۇتقىلى بولىدىغان نەرسە دەيدۇ. فإذا كان اللقاء، دۈشمەن بىلەن ئۇچراشقان، ياۋ بىلەن ئۇچراشقان چاغدا، ئۇچرىشىپ قالساڭلار، نزل القضاء المبرم، پۈتۈلگەن ئاشۇ تەقدىر كەلسە باشقا، مۇبرەم دېگەن مۇھكەم پۈتۈلۈپ كەتكەن نەرسە. ھازىر ئىتتىپاق تۈزسىمۇ ئەبرەمە دەيدۇ، توختام تۈزسىمۇ. أبرما اتفاقا دەپچۇ. أبرم عقدا دېگەن. قۇرئان كەرىمدىمۇ أم أبرموا أمرا فإنا مبرمون ئايەت بار. فإن ظفر، دېمەك، بولغىلى بولغان چاغدا، ياۋ بىلەن تۇتۇشتۇق، جەڭدە يا ئۇتتۇق، يا يېڭىلدۇق، ھە، مۇنداق بولغان چاغدا، فإن ظفر المرء وقد أخذ بالحزم قال القائد. ھەزم دېگەن كەسكىنلىك. كەسكىن بولۇپ، قىلىدىغان چارىنى ھەممىنى قىلىپ، زەپەر قۇچقان ئەھۋالدا، زەفىرە دېگەن زەپەر قۇچتى دېگەن. قال القائل، كىشىلەر دەيدۇ، قد أتى الأمر من وجهه. ئىشنى جايىدا قىپتۇ بۇ، دەيدۇ. ھەزم دېگەن نېمە؟ ھەزم دېگەن كەسكىنلىك، قەتئىيلىك. دېمەك، كەسكىنلىك بىلەن، قەتئىيلىك بىلەن ھەممە شەرنى ئوبدان قىلىپ، زەپەر قۇچقان ئەھۋالدا، ھە، بۇ ئىشنى جايىدا قىلالاپتۇ، دېيىشىدۇ خەقلەر. وإن لم يظفر، ئۇتالمىسىچۇ، يېڭىلىپ قالسا، كىشىلەر دەيدۇ، ما ضيع ولا فرط. بۇ قولدىن كېلىشىچە كۈچەپتۇ. بىر نەرسىنى ئارتۇق زايە قىلىۋەتمەي، يا فرط دېگەن بوشاڭلىق قىلىش، بوشاڭلىقمۇ قىلماپتۇ، پۇرسەتنىمۇ قولدىن بەرمەپتۇ. لېكىن ئەمدى تەقدىر پېشانە شۇنداق ئوخشايدىكەن، دېيىشىدۇ خەقلەر. قازا غالىب دېگەن تەقدىر، ئۇ غالىب كېلىپ كېتىدۇ. دېمەك، كىشىلەر ئەمدى بۇ قەتئىيلىك بىلەن ھەممە چارىنى قىلىپ، ئىشنى پۇختا ئورۇنلاشتۇرۇپ، پۈتۈن تىرىشچانلىقىنى كۆرسىتىپ، جەڭ قىلغان بولسا، يېڭىلىپ قالغان ئەھۋالدىمۇ، ھە، بۇمۇ بوشاڭلىق قىلماپتۇ، لېكىن تەقدىر شۇنداق ئوخشايدىكەن دەپ ئەيىبلىمەيدۇ دېمەكچى. يا بني، ئى ئوغۇللىرىم، الزموا الحزم على أي الحالين وقع الأمر. ئىش ئىككىنىڭ قايسى بولۇپ قالسا، يېڭىش يېڭىلىش بولسۇن، قايسى بولۇپ قالسا، قەتئىيلىك، كەسكىنلىكنى چىڭ تۇتۇڭلار. والزموا الطاعة والجماعة. ئاندىن قوماندانلىرىڭلارغا ئىتائەت قىلىش ۋە جامائەت بىلەن يېمە يېپىشىپ تۇرۇشنى، ئىتتىپاقلىقنى قولدىن بەرمەڭلار. وتواصلوا، بىر-بىرىڭلار بىلەن مۇناسىۋەتنى كۈچەيتىپ تۇرۇڭلار دېگەن. تاۋاسۇل دېگەن ئالاقىلىشىپ تۇرۇش دېگەن بۇ. وتزاوروا، زىيارەت قىلىشىڭلار. وتعاطفوا، بىر-بىرىڭلارغا ئۆزئارا مېھىر-شەپقەت قىلىشىڭلار. فإن ذلك يثبت المودة. چۈنكى يۇقىرىدا دېگەنلەرنىڭ ھەممىسى ئاراڭلاردا سۆيگۈ-مۇھەببەتنى مۇقىم بېكىتىدۇ، دەيدۇ، چىڭىتىدۇ. وتحابوا، ئۆزئارا بىر-بىرىڭلارنى سۆيۈڭلار. وخذوا بما أوصيكم به بالجد والقوة. سىلەرگە مۇشۇ مەن ۋەسىيەت قىلىدىغان نەرسىلەرنى چىڭ تۇتۇڭلار دەيدۇ. بۇنىڭغا جىددىي قاراڭلار، سەل قارىماڭلار دېگەن مەنىدە، بالجد دېگەن. والقوة دېگەن كۈچ بىلەن چىڭ تۇتۇڭلار. والقيام به، ئاشۇنىڭغا ئەمەل قىلىڭلار، ئىجرا قىلىڭلار دېگەن قىيام به. والتعهد له، ئاشۇنى پەرۋىش قىلىڭلار. وترك الغفلة عنه، ئۇنىڭدىن غەپلەتتە قالماڭلار. مۇشۇ ئىشلار ئارقىلىق سىلەر مېنىڭ ۋەسىيىتىمنى چىڭ تۇتۇڭلار، قولدىن بېرىپ قويماڭلار. شۇنداق قىلساڭلار قانداق بولىدۇ؟ تظفروا بدنياكم ما كنتم فيها. سىز دۇنيا بىلەن بولۇپ قالساڭلار، دۇنيادا زەپەر قۇچىسىلەر. مۇشۇ دۇنيا بىلەن ياشىغان ھالىتىڭلاردا ۋەسىيىتىم بويىچە ئىش قىلساڭلار، ئۇتىسىلەر دېگەن. وآخرتكم إذا، يەنە ئاخىرىتىڭلارنى ئۇتىسىلەر. إذا سرتم إليها، ئاخىرەتكە بارغان چاغدا ئاخىرەتتىمۇ ئۇتىسىلەر. ولا قوة إلا بالله، كۈچ-قۇۋۋەت پەقەت ئاللانىڭ ئاتا قىلىشى بىلەن، ئاللا بىلەنلا بولىدۇ. يا بني، ئى ئوغۇللىرىم، وليكن أول ما تبدؤون به أنفسكم إذا أصبحتم، ئى بالىلىرىم، تاڭ ئاتقۇزغىنىڭلاردا، إذا أصبحتم، ئەتىگەندە قوپقىنىڭلاردا، دەسلەپ قىلىپ ئۆزۈڭلارغا باشلاپ بېرىدىغان ئىش نېمە بولسۇن؟ تعلم القرآن، قۇرئان ئۆگىنىش، والسنن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننەتلىرىنى ئۆگىنىش، وأداء الفرائض، پەرزلەرنى ئادا قىلىش بىلەن كۈنۈڭلارنى باشلاڭلار. وتأدبوا بأدب الصالحين من قبلكم من سلفكم. سىلەرنىڭ ئالدىڭلاردا ئۆتكەن، سەلەف دېگەن ئالدىدا ئۆتكەنلەر. سىلەرنىڭ ئالدىڭلاردا ئۆتكەن سالىھ كىشىلەرنىڭ ئەدەپ-ئەخلاقى بىلەن ئەخلاقلىنىڭلار. ئۆزۈڭلارنى ئەدەپلەڭلار. ولا تقاعدوا أهل الدعارة والريبة. پىسقى-پۇجۇر، ئەخلاقسىز، نائەھلى، ماندا ھەر خىل گۇمان قىلىدىغان ئادەملەر بىلەن ئولتۇرۇپ قوپماڭلار، دەيدۇ. ولا تخالطوهم، ئۇلار بىلەن ئارىلاشماڭلار. ولا يطمعن في ذلك منكم. ئاشۇ كىشىلەرمۇ سىلەر بىلەن بىللە ئولتۇرۇپ قوپاش، ئارىلىشىشتا تەمە قىلىپ قالمىسۇن. يەنى ئاشۇنداق ئەخلاقسىز پەس كىشىلەرنىڭكى سىلەر بىلەن ئارىلاشساق، ئارىلىشىپ بىللە ئولتۇرۇپ قوپالايدىكەنمىز، ھەمسۆھبەت بولالايدىكەنمىز دەپ مۇنداق ئويلاپ قالغىنىمۇ سىلىنىڭ ئەھۋالىڭلارنىڭ چاتاقلىقىنى بىلدۈرىدۇ. دەئارە دېگەن پاسىقلىق، زىنا، پاھىشە، مۇشۇنى كۆرسىتىدۇ. شۇڭا ھازىر مەسىلەن، بۇيۇتۇ دەئارە دېسە، پاھىشىخانا دەپ. رىيبە دېگەنچە؟ رەيبە؟ رەيبە دېگەن شەك. شەك دېگەن، رەيبە دېگەن بىر ئادەمنىڭ يۈرۈش-تۇرۇشى سەل چاتاقمىكىن بۇ دەپ گۇمان قىلىدىغان. ئەھۋال بولسا دېمەكچى. ئاشۇنداق خەقلەرگە ئارىلاشماڭلار. وإياكم والخفة في مجالسكم وكثرة الكلام. سىلەرنىڭ ئوتتۇرىغا قويغان سورۇنلىرىڭلاردا ھەرگىزمۇ يەڭگىلتەكلىك قىلماڭلار، كۆپ گەپ سۆز قىلماڭلار. فإنه لا يسلم منه صاحبه. يەڭگىلتەكلىك قىلسا ياكى كۆپ گەپ سۆز قىلىپ قالسا، ئۇ كىشى كۆپىنچە ھالەتتە ساق قالمايدۇ. چۈنكى جىق گەپ سۆز قىلغان ئادەمنىڭ خاتالىقىمۇ شۇنىڭغا جىق بولىدۇ. بەزى كىشىلەرنىڭ ئەمدى گەپ سۆز قىلىشتىن بەكرەك جىم ئولتۇرۇشنى ئۆگىنىشكە ئېھتىياجى بولۇشى مۇمكىن. ئەرەبدىمۇ ماقال تەمسىل بار، ئەگەر گەپ سۆز قىلىش كۈمۈشتىن بولسا، سۈكۈت قىلىش ئالتۇندىن. ئەلۋەتتە، ئەمدى سۈكۈت قىلسا بولمايدىغان ئورۇن بولۇپ قالسا، ھەقنى سۆزلەيدىغان ياكى بىر مۇنكەرنى توسىدىغان بىر ئىش بولۇپ قالسا، شۇ يەردە گەرچىدە سۆزلىشىش كېرەك. ئەمما نورمال ئەھۋاللاردا كەم سۆزرەك بولغىنى ياخشى. وأدوا حق الله تعالى عليكم. بوينۇڭلاردىكى ئاللا تائالانىڭ ھەقلىرىنى ئادا قىلىڭلار. فإني قد أبلغت إليكم في وصيتي. چۈنكى مەن مېنىڭ مۇشۇ ۋەسىيىتىمدە سىلەرگە يەتكۈزىدىغان ھەممە ئىشنى يەتكۈزۈپ قويدۇم. واتخذت الله حجة عليكم. ئاللا تائالانى سىلەرنىڭ ئۈستۈڭلاردىن بىر پاكىت قىلىپ تۇرغۇزۇپ قويدۇم. يەنى ئاللا تائالا گۇۋاھ مانا. مېنىڭ ھەممە ئىشنى يەتكۈزدۈم، نەسىھەت قىلدىم، ئاق قارىنى ئايرىپ بەردىم. ئەمدى بوينۇڭلاردىكى مۇشۇ ھەقنى ئادا قىلىپ، مۇشۇ ۋەسىيىتىمگە ئەمەل قىلمىساڭلار، كېيىن زىيان تارتساڭلار، مەندىن رەنجىمىسەڭلار بولىدۇ. مېنىڭ خاتالىقىم ئەمەس، بۇ ئۆزۈڭلارنىڭ ئىشى، دەپتۇ. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.